سلام كبرات تعزبتنا أبز غتيلنا نغرب لكم زيتي أبسنيت ميديا استقبرك خونيو سناي مكتتال سلام كبرات تعزبتنا فمي وعلكم نقعد حن متاخم زي معد زيت سنيتيو معد زيت سنيت من اسياتنا نعنا نقحتنا كبن مبال تباهيلو زدالوي زمدب زي قدام بفيسبوك بيوتيوب كمون بسنيت ميديا تيفي بمجد لنا تتكاتلو تقولوا مالتي نزمدب كما وها حديث كوين نزقرب لكم جنة برهاني نايلو مقاشانا دكتور كبر أب إساقي كمون مس أتو سنغال اندات ذاتيو خمتي كل شعب نقبرو بذات ملكة كأربو لنا يوم مالتي مجمريان دكتور كبر أب عدل كهبو مس سمعتنا خلالي ميتار لها مثل دكتور يغني اللي جنت يغني اللي ون سنت نبزي كبر ما أدهم كتقدموني زغالكم دامس جونكي سمي كبر أبي سهاق يزبهال ناي دحر بايتاي حتصر زبالة خبل ترى أخوينه أبي حبو زبهال حدا قطر عدي أبي نسورة داسة جنيتي صنعاء دقلت وليده ما بقتها وتمرتي أبو جميرة كابو سكندري سكول كأب سمرا غير مالتيو كسبنا دبلومة تمرتي أب سمرا دحري مفتسام كابوني لك عبت جزينات سنة مالتيو ني عد طليان ني تمرت ملكوت ويكا تيولوجي مهمهار متي نسو مسوداهو نابي سوشيولوجي حليفه مالتيو دحرون نابي حقي أب مጨረሻها بحقي قريتش تفتاتحان زبل international law in the conflict resolution ناي مጨረሻ ناي PhD تمرتي زازيمه أب لندن ينبر ምናልባት مزي معد زته ناي سنيتون حنتي أبركتوت كون تخون زبلا قدامي كفلي ويكالاي كفلي حليفه نابي عدي أبستولت كل عدي أبوي قواسا مسكبتي بحرين عدن سلازبل نتمهرايك أبو زحق زي حدقا سلازخونا زبوسنت حاوبوي وسيدو منيني أو هنا زبهال أبي عرت أبو خالاي كفلي تماهيري دحرو بتوبان في منالبات 7 3 كلتن وي 7 3 كهوني برقص أيفلتن أبتي جزيتي جن تقادل حارنة إرتراي مصنيرهم ببرهنت بتخبابي نايكو حيتو قصم حاوبوي نحناون صنعا دقله سلازخونا أبتو وانتي وانت أوجد زنبري بأسي سلازنبري منغو صنعا دقله انتورعان بمرت كمحوات زجمري كالوت قانوتون بتصبو جرم زنبد ودو سلازنبري ليتي نداموصو مهوه يقبرون يروم جي أنا يفلتن منالبات جنزب ديو وي كالق ديو سلازنبريتهم عدقن قلطيفهم نابتي شعو زنبرو أبو نبرها ملغ تحليفهم نصباحيتو نسجنيتي كملك هانات تقيرهم حاوبين حنا مسؤوم كيدنا أبو تماهرنا مالتي سلازي انت أخبل دالي انت زنبري قريتشت أمانغوزوم كل التحوات هزبي أنا خطأت زلية السجن كومودان برنبر بخميز بلا عرقي دارجا أفريقيا بخالاي بأكاديميك درجة ونزتكاسيو بزيناي منجستي إيد زغلت هزبي نحيا عمتات زتدامي بسحن شعات ميتن تسعن شدشتن أبسلك زبها البوتا عبي عرقي ذي درجة فتسيمو مالتي كلمة كم زفلت بزح جزية تقادلاي سبو ولد منك الهايلة
ቃልሲ ከሎ ነዚ ህዝብ እዚ ዓረብ ብዙሕ ይፍትን ከም ዝነበረ ፍለጥ ብዝኾነ ብባዕሉ እዚ ህዝብ እዚ ኣብዚ ዓይነት ናይ ዕርቂ በፂሑ እቲ ዕርቂ እኳ ምናልባት ብዝያዳ ፕሮፌሽናል ክኸውን ነይርዎ ግን ናይ ሓጎስን ናይ ትስሙዕ ዕርቅን ሰላምታን ተገይሩ ተፈፂሙ ከምዚ በፂሑ ንኽብል ኢለ ቃልሲ ካልእ ክኸውን ዘይነበሮ ግን ካልእ ፅላእት ኢና ኣለና ማለት እዩ ምስ ስርዓት ናይ ዘለናዮ እዚኣ ክጠቕሳ ደልዮም እዚ ሒዝናያ ዘለና ናይ ስኒቲ ግርጭት ኣፈታትሓ ወይ ናይ ሰላም ፍትሒ يغنيلنا دكتور كبرات نتحيال تمكرو هزب إرترا كما جيرو قرجت تمتي بعلون نحد حدون كفتح زقل حيال تمكرو خمس اللي حتى لنا تنحكا بتعمي نمسكنك أبدي أخي قلت كوا حلف دليل زمت سومونا حدا مسكرمي ومالتي أو خلنا تقصابنا نحلف نعيش انت عتمتن سوسان حدا برتا وقالسي تتجمر له أنصار مجزاتي إثيوبيا مالتي بحمل إدريس عواتي أبغى بعدال زتجمر له جزء إمون زي أخذ إسناء نحلف سلزلنا إيز تقصد لهم مالتي رحوس بحث مسكرم كجبرلنا نزمت سومن مالتي نايلو مار استنا فتحي أم مسجاجري أوان transitional justice يخوون سنقال سلام كتبل تدليخا عدل كنبه كائنات زي كوننا زغتل حتى ناخن كيد مالتي بعلن ودينا الله بيتي سنودينا الله نقلتك هاي كيف مدحنا بر استناخن ابتو تحتو قطتنا بدكتور كبر اب كبلاي قدامي تحتو بابيلو تاع مكلصناتو خقربي مالتي አገዳስነትን እዋንነትን ናይዚያር እስቲ እንታዩ ትብልያ በዚያ ገይሩ እቲ መግለጺ መብርህናቱ ክህበናይ ዶክተር ክብራ يقنيلي دقيمة جنت كبتاز تقسكيا تا ارستي ترانزيشنال جاستس فتحي أما سغير مدرك زيبل بذكاء لنمتن بجرهاون قليل قالات كقولصو خفتني حدا قالات جن من البات بتجرينياون كسبمن سلازخل كم زلو حالفو سلازقدت أقدمين سمعتي كحبر يدلي تاسال سيتي بقداي transitional justice ويكام فتحين هاي مساقاقر مدرك نزارب كلنا بقندو تقداي تاريخيو براكتيكاليو نفسه كافي منغستي حزبي بوليتيكاوي حبرتسب ناتو نايغزا رسو بوليتيكاوي كوننت سلازلوو تمدرخون جنا سلازي بصحنايو بزح ابتي غبراو نغرات نمبال اي كن كيدنينا واي كيدينه مسرته جن تي principles ويكا تمتكلاتن تي فريم وركن ناي مسغار مدرخ خما يمثل نزبل بحصر زبله كطقس كفتن يلو معانتي ما نيشي لبعخ من لعله ايش سنقال صبو كلتا نغراتي حاتت كزلخي جنات أقداسنتن أواننتن نايتي قداخي تحت زلخي أقداسنت كبتا أقداسنت كجمر أقداسي دي استزي كانوا مهارودو خنفلطو خنزتيرلو تبليا مثلا تقدمي تمثل هو أقداسيو سلامنتاي أقداسنتو رؤيو معناتو فتحي نانبل زلنا فتحي أما السقاقر جزيه نحنا قد دليت فتحين لنا نفسنا نصوعه نحنا دليت فتحي سلازقنا ناسي أما السقاقر أوان انتهي فتح خلينا ندلي إنا نبلزلنا سيستقاد أقدا سنة معنا ندليت فتحي أواناوي أقدا سنة دينا بطعمي قد سنة معناته دليت فتحي أب إريتراخ الرقاقت فتحي بخير الله فتحي بإريتراخ الرقاقت إلنا تبقيسنا زلنا سلازقنا اتنزارو زلنا دليت فتحينا خنبل كلنا انتهي مالت مخان نخلنا متان
ናይ ሓባር መረዳእታ ንክንፈጥር ኢልና ኢና ምፅና ዘለና ዝተፈላለየ መረዳእታ ዝተፈላለየ ኣራዳድኣ ነይሩና እንትኮይኑ መታን ናብ ሓደ ክነፅብዎ እታ ሃገራዊ ስኒት ንብላ መታን ክትህልወና ናይ ተሓሳስባ ሓድነት እንዲሁ ነቲ ኣተሓሳስባ ሓድነትና መታን ክንጠምር ኢልና ዘምፃና እያ ስለዚ ኣገዳሲት እያ ይኽብል ደልየ እታ እዋንነቱ ኸ ማእሲና ብዛዕባ ፍትሒ ክንዛረብ ዝግባአና ብዛዕባ ኤርትራውያንሲ ደለይቲ ፍትሒ ማእሲና ኣብ ፍትሒ ዝብል ኣርእስቲ ኣብ ሓደ ክንዓስል ዘለና መረዳእታና ኣብ ሓደ ክመፅእ ዘለዎ ንትብል ፈረንጅስ እንታይ ይብሉ ሎሚ ዶ ፅባሕ ዋላ ትማሊ ይብሉ እሞ ትማሊ ማለቶም እንታይ ማለቶም እዮም ቀደም ሓሊፉና ዶንጊና ከማን ንምባል ኢሎም ስለዚ እስኻ እንታይ ትብለኒ ኣለኺ እዋናዊ ድያ ትብለኒ ኣለኺ ብዛዕባ እዛ ጉዳይ እዚኣ ክንዛረብ ሎሚ ይኮናን ክንዛረብ ዝግባአና ነይሩ ትማሊ ኢለ ዝምልሻ ትማሊ ሓሊፉና ከማን ነዚ ኣብ ሓደ መረዳእታ ንጹር ዝኾነ መረዳእታ ክንሕዝ ዝግባአና ግዜ ኣምሊጡና ሕጂ ከዓኒ ከነርክበሉ ክንክእል ኣለና ሎሚ ብምሉእ ሸነኹ ከም በዓል ዶክተር ክብረኣብ ዓይነት ትምህርትናቱ ዘለዎ ትምህርቲ PhD ዝኣክል ብኡ ትምህርቲ ዝገበረ መጽናዕቲ ምርምር ዝገበረ ናይ ብዙሓት ምርምር ዝገበሩ መጽሓፍቲ ዘንበበ ዝተመራመረ ክኢል ኣምፂና ብዛዕባ እዚ ጉዳይ ክንዛረብ ከለና ነቲ ጥልቀት ዕንቆትን ናይቲ ኣርእስቲ ብኩሉ ሸነኹ መታን ክርዳእና ብኩሉ ኩነቱ ክርዳእና መታን ምክንያቱ ብዙሓት ሃገራት ዶክተር ክብረኣብ ኣብታ ፕሪኤምት ከይገብሮ እምበር ክነግረና እዩ ብዙሓት ሃገራት ይፍትና ይጥፍሻ ከየማልኦ ይተርፋ ስለዚ ንሕና ኸ ከምኡ ከየጋጥመና ነዞም ብከምኡ ዝተማሃሩን ነቲ ጉዳይቲ ዝተመራመሩሉን ክኢላታት ኣምፂና ኣብ ዘተ ምቕራብ እዋናዊ እዩ ዶንጊ ኸማን እንተዘይኮነ የኽፍለኪ የደልየ كيف حق دونجينا قلتي فقط وانا دكتور كبرى حجي اوكي صبو افاريق على لها حوسنغا تارس نساء اغداسيو اواناويون بخمس ملك زغلصكا غص انت دا خريه خوينا اغداسن فرقان ወይ ከም ዝበልካ ዝደንጎና ጉዳይ እሱ አቦ ሓበራዊ understanding ትረድኦ ስለ ዘይብልና ፀገም የመጽእ ኸውን ሕጂ ግን ከም መበገሲ በቲ ኩንነቱ ስለ ዝጠመትኩዋ ሓንቲ መባእታዊ ግምት ዝብል preliminary consideration ዝብል እታ ምስጋር ምን ፍትሒ ኣብ ግዝያዊ ኣብ ምስጋር መድረኽን ዘለና እዋንን ከመይለን ከም ዝተኣሰራ ቁርባ ቀምጥ ኣቢል ኣለኹ ስለዚ እቲ ዕላማና ነባሪ ሰላም ስንዲት ዕላማ እዚኣ ኸ ብዘይካ ፍትሒ ማዕርነት ግዝኣተ ሕጊ ክትራገጽ ኣይትኽእልን እያ ኣብዚአን ክንኣምን ክንክእል ኣለና ሕጂ እታ ምስግጋር መድረኽ ክንበፅሕ እንተዳ ኮይና በዚ ንብሎ ዘለና መትከላት ኣሚንና ኣብ ናይ ለውጢ ንገብሮ ቃልሲ ዓቢ እጃም ክህልዎ ኣለዎ ወይ ከዓ ክሕግዘና ክእል ዝብል እምነት ኣለኒ ምክንያቱ ንዲሞክራሲያዊ ለውጢ ክንብል ከለና ልክዕ ምስታ ምስግጋር የተኣስረና እታ ምስግጋር መድረኹን ልክዕ በቲ ዝመፀ ናይ ለውጢ ኩንነት ወይ ዓይነት ናይ ለውጢ ክትተኣሳሰር እያ ስለዚ ምናልባት እታ ትራንዚሽናል እታ ምስግጋር መድረኽ ካብቲ ናይ ለውጢ ሒዝናያ ዝመፀና ዓይነት ለውጢ ድሌት ፖለቲካል ዊል ናይቲ ምስግጋር መድረኽ ዘሎ ክድረት ዝኽእለሉ ደረጃ ኣሎ ስለዚ እንተደኣ ለውጢ ምፂና ናይ ምስግጋር መድረኽ ከዓ ከም ለውጢ ክንሕዞ ክንቁፅሎ እንተደኣ ኮይና እዚአን ክልተ እዚአን ዝፈላለያ ኣይኮናን ብኡ መሰረት ከዓ
ابزو وانزي انتاي نري دارغا كلنا نسمع على نطب انت يالا حدا ازيو ጨቋኒ ጨፍጫፊ ዝኾነ ስርዓት ኣለና እዚ ስርዓት እዚ ክልወጥ ንደልዮ ምክንያቱ ዝፍጽሞ ዘሎ ናይ ገበናትን ዓመፅን ኣብ ደቂ ሰባት ብመሰረቱ ከዓ ሰላም ኣብ ዘይብሉ ደረጃ ምብጻሕና ሓደ ካብቲ ዓብ ፀገም እዩ ስለዚ ነዚ ኣብ ምስጋር መድረኽ political answer political መልስ ክንህበሉ ኣለና እንታይ ንሰን ክልተ ኾና ፈላይና ተሓንቲ ነዚ ኩሉ ዝተዓመፀ ዕሙፅ ግፉዕ ዜጋ ክንሕው ክንክእል ኣለና ማዕረ እንታይ ናብቲ እቲ ሌጋሲ እውን ክንፈትሖ ኣለና ተመሊስካ ናብ ጭቃ ኸውን ስለ ዘይብሉ ሰላም ነባሪ ሰላም እንድል ዘለና ስለዚ ዘን ክልተ ነጥብ ዚአን ክፍትሓ ዘለዎን እየን حديت استعمت كحول له كلاي اتينا معمات بهلون كيقصل بخمي تلغاس بخمي ادرس تقبرو سلازي political response political ملسي ناي قدن يدل زين تاي تي facilitate قبرنا زي ناي transitional justice إلنا نصوعه transitional justice كنبل كلنا نقداي ببزح ملكع تأميتك بفتحاوي مجدي ناب ديمقراطياوي نبار السلام تخدلو مسرحي بزحي مسرحات استراتيجي ميكانيزم زختليو بتحدث ليغاسي انت قايلناها تزل سرعات مالتيو ابدي اخلت تلطولو تا political answer leads نابيت مرحنا نابتي مفواس نزن كل تنطبي نان political extremes بهالكا ناب revenge and forgetting نقولوا نخل بالانجليزي بقل من البات مسودك انا سرعات بوغن كخا نتي زغورو زنبره تبقل مالتي ويكا حدا ما حازو انت راخوينو كا دحانا ابو خلو يمحرو دحان مساي يكون حجي انا خمرح لك خي مالتي فلو ندرس عيه كله يخون ስለዚህ ዚአን ከዓ ካብቲ ሓደ ኤክስትሪም ናይቲ ክንተሎ ዘይብልና ናይቲ ሌጋሲ ዝበሃል እዩ ምክንያቱ ሪቨንጅ ዝኾነ ኢንስቲትዩሽናል ኮንሰንሰስ የብሉ ናይ ውልቀ ሰብ እዩ እቲ ትራንዚሽናል ጃስቲስ ብምስጋገሪ ፍትሒ መድረኽ ናይ መሰጋገሪ ፍትሒ ክንከይድ ከለና ግን ንባዕሉቲ ናይ ቤት ፍርዲ ድዩ እዚ تروس كوميشن الكا حق مرميركا ناي حق مفلات نغرات دي زي كله حدا تكالاوي اسرار حي مرسع نبعلو خا تفورجيتن كا كم زي نبره كم زي تقبره كم زي تعمص انت راخت كيت فتينكا نصباح ور كما خنخت مكا تعدل تبالخا مالتي انت وتاناي مسنغال منالبات تاناي معراباويان الكا ذهب كاملسي زقمت كاملسي بزح غزيه حلف اين طمتو نصباح نطمت اقدسنا ناي زحلفه ندابلكا مخاد الله كم زحج زبلكو زاناي مرسع ويكا فورغيتين زبلكو ግን بفلسفنا عين ترينايو እቲ አገዳሲ እቲ ዘለና እዋንን እቲ ንخدون ዘይኮነ እቲ አገዳሲ እቲ ዝሓለፍናየ ምክንያቱ ንሱ ይዝጸልዎ እቲ ዘለና ሶሻል ማይንድ ኤክስፒሪየንስ ብኡ ተቀሪጽና ንኸይ ዘለና ነዚ ተራ ክትፍው ዘይክኢልካ ናይ ጽባሕካ እውን ኣብ ምልክት ሕቶ እዩ እታ ጽባሕ ትማሊ ሎሚ ክንሪአን ከለና ምናልባት ከመይ ሓደ ኣካል ዝተሰኣሰራ ከም ዱሬሽን ብፍልስፍናዊ መልክዕ ኣብዛህሉ እውነታት ኮንካ ميمورايز خاطر قبرنا تزحلفه نعو خاطر ذكر نعو انداز ذكرك اخانتي نمصا اخافت سئل سلازي خفلاليا زيك على انكو وكا حد دوريشن كنبل نخلينا سلازي بزي مسرت زي نزي ناي مسغار فتحي بخمز نريو تعلاما نبار سلام كوينو
بمجدي transitional justice political መልሲ نستفدسመ ገበናትን ኒ ሌጋሲ ነቲ ከምኡ አካይዳ ከዓ ምኹናንን ወይ ምእላይን ዘድልዮ ነጥቢ ይኸውን ስለዚ እዚአን እንተዳ ኮይነን ተናገደስቲ ስለዚ ስለምንታይ ደኣ ትራንዚሽናል ጃስቲስ አገዳሲ ዝኾነሉ እንተልና በዚአን ያን ንምልሶ ፍትሕ ክነምጽእ ኣለና ነዚ ሓለፈ ክንሕክም ኣለና ናብኡ ከይንምለስ እውን እቲ ዝከኣል ፈውስ ክንገብር ኣለና እጂ ከመይ ንርዳእ ነዛ ትራንዚሽናል ጃስቲስ بخماي كرد أنا خال مسجار مدرخ بوي مسجار فتحي عب مسجار مدرخ كابتن زوجلسكو بمنتاي ديفاينز جبه بتي كاب مودا هذا عمات السرعات زي قواماو سرعات بزح مسلاو دحسد زغبره سرعات لوجيسو وي وديقو حدا كاله ديمقراسياو سرعات كيمص هولو زختلو بوليسي اوبشنال بوليسي وي ميكانيزم وي استراتيجي كنبلو نخل ስለዚህ እቲ ፖሊሲ ኦፕሽን ናቱ ናይ ገዛእ ርእሱ ምኽንያት ኣለዎ ከምታ ዝገለጽዋ እንታይ ተፈጺሙ ንዝፈጸመ ግድን አካውንታቢሊቲ ትገብሩ ትበለካ ሓደ ካልኣይ እቲ ዝፈጸመ ገበኑ ነቲ ግፍዐኛ እቲ ሂስትሪ ኦፍ ማስ አቢዩስ ናይ ህዝባዊ ገበናት ወይ ዓመጻት ግዳይ ዝኾነውን ክትሕውዮ ክትምርምሮ ክትፈልጦ ለካ ስለዚ እታ መድረኽ ናይ ምስግጋር ትጥምቶ ናይ ፈትሒ ምስግጋር በዘን መልክዕ እዚአን እንደገና ቲናታ ሴንትራሊቲ ትከይድ ስለዚ እቲ كم ذات الرواز لهم إذا قدام يتجت كجلس فتينتي قرب نتبزقهم متكو تخال أيون حبراو تردو أب ترانسيونال جاستس كلونا زلوا وي تمسجار مدرخ وي فتحين أي مسجار مدرخ انتاي يمثل وي بخمي زخيد نزبل نمجلاس زينو نتبق أميتا مالتو سلازي بمسارته تي ترانزيشنال جاستس بسلسته زي فلاليا جن استفلالياها سلسته خوينن انتركونكتد استاساسرا نطبتات زخيد بزح غزي تقدميتي انت نبلا بانجليش زي ريتريبيتيف جاستس ويكا فرداوي فتحي بتفردي جركات بصحو فردي زي انتايو نفي جبان زفتصم سب وجبانات زفتصم سبات على ليخا مرميركا زغبا موصعتي بتيتكال كتبهم مخال مالتي وتخال اي زي ريستوراتيف جاستس زبحال زي خا بحفشيو كابت قدماي نقيلو سوخل سلازي كونه حزباون محبراون ملستات وي حويت نايتي صقم يفطر بفلاي كا ابي تغفعنيا اتوكيرو يزخيد اب غفعي اب تستغفعي ابتي مسولوز تغاسه انتاي بدلات وريدو انتاي كيدليو كمايل ناتو ديغنيتي ناتو سبعاو خبري يملس زي كله سنتر زغبراي بتاع سالسيتي بزن كلت زين
ተመሊእን ወይ ተመላሊእን ዝመጻ ናብ ምንታይ ሊድ ይገብረና ናብ ምንታይ መርሓና ይሰጋግረና ናብ መድረኽ ዕርቂ እዚ መድረኽ ዕርቂ ከዓ ብዛዕባ ክፋል ናይ ሕብረተሰብ ካብቲ ውልቃዊ ገበነኛን ተበዳልን መስርሕ ፈጺሙ ናብቲ ነባሪ ሰላም ንምምጻእ ዝኸይድ ብዓብዩ ናይቲ ሃገር ሰላም ናይቲ ማሕበረሰብ ዕርቂ ዝጥምት እዩ ስለዚ በዘን ሰለስተ እዚአን እዚ ዝተኣሳሰር ዘን መድረኽ ፍትሒ ናይ ምስጋር እዋን ካልውን ተወሳኺ ክህልዎ እዩ ግን ብመሰረቱ ግን ካብዘን ሰለስተ እዚአን ኣይወፅእን እዩ ብመሰረቱ ስለዚ እንታይ ዝብል ኣሎ ካለ ስለምንታይ እቲ ፍርዳዊ መቕፃዕቲ ወይ ከዓ ናይ retributive justice የድሊ ወይ ስለምንታይ በቲ ናይ restorative ነቲ ምሕዋይ ናይ ግፍዐኛታት ጥራሕ ተመስሪትራ ዘይከይድ ዝብል ኣሎ ስለዚ እዚ ግን ናናይ ገዛእ ርእሱ ጠቕሚ ኣለዎ ናናይ ገዛእ ርእሱ ወሳኒ ጉዳያት ኣለዎ ብመጀመርያ ሓደ ሃገር ፍትሒ ከኽብር ግዴታ ኣለዎ ብዓለም ለኻዊ ሕጊ ኦብሊጌሽን ኣለዎ ብፍላይ ኣብተን ዓበይቲ ሲሪየስ ክራይምስ ዝበሃሉ ግድን ፍትሒ ከምፅእ ኣለዎ እቲ ኢምፑኒቲ ዝገፍዐ ኣብ ቅድመኻ ክነብር ከሎ እቲ ግፍዐኛ ብቐፃሊ ዝቆስል ስለዚ ኢምፑኒቲ ከም ሓደ ትራውማ እዩ ነቲ ዝተገፍዐ ስለዚ ከም ትባሃላ ናይ ህዝብና ከማን እንታይ ንብል ፍትሒ ኣውፃኣለይ ፍትሒ ረኸበለይ ንብል ብዙሕ ግዜ ህዝብና ዝብለሉ ዘሎ ግፍዒ ካብ ወለዲ ካብ ስድራ ካብ ኣሕዋት ተገፊዖም ጥራሕ ዘይኮኑ ብስርዓት እዚ ናይቲ መግፋዕቶም ሕውየትን ኣይፈልጡ ስለዚ እቶም ቤተሰቡን ብቐፃሊ ኣብ እህታ ኣለዉ ማለት እዩ ምክንያቱ እቲ ኣካውንታብሊቲ ተሓታትነት ወይ ከዓ እቲ ዘይ መቕፃዕታዊ ፍርዳዊ ጉዳይ ስለ ዘይተገብረ እዚ ኢምፑኒቲ ስለዚ እቲ retributive justice ዝበሃል ወይ ፍርዳዊ ብመገዲ ፍርዲ ዝኸይድ ፍትሒ ነዚ ኣገዳስነት እዚ ይህበና ካልእ ዲተረንስ ዝበሃል እንተደኣ ፍትሒ ከም ዝድለ ተሰሪሑ ንገበነኛ ከም ዘይሰዶን ማእሰርትን ኣብ ህዝባዊ መድረኽን እንተደኣ ቀሪብዎ እቲ ናይ ካብ ገበናት ባዕልኻ ምግታእ ነብስኻ ምግታእ እውን ግብራዊ ክኸውን ይኽእል ወይ ኣስተዋፅኦ ኣለዎ ስለዚ ብከምዚ ደረጃ እቲ retributive justice ዝበሃል ዓብዪ ኣገዳስነት ኣለዎ ንሱ ከይተማልአ ዳርጋ እቲ ሓደ restorative justice እቲ ናይ ንግፍዐኛታትን ኣብ ፀገም ዝወደቑ በቲ ስርዓትን ንምሕዋይ ጥራሕ ምኻድ ዝበሃል ብዘይካ እዚ እንተደኣ ዘይርዮ ሙሉእ ኣይከውንን እዩ ምክንያቱ ብዙሕ ግዜ እቶም ዝተገፍዑ ወይ በቲ ስርዓት ብሓደ መንግስቲ ዝተበደሉ ፍትሒ ክርእዩ ደልዮም ፍትሒ ክርእዩ ደልዮም እቲ ፍትሒ እውን ንባዕሉ ሓደ ጠለብ ናይ ዜጋ እዩ ሓደ ጠለብ ናይ ዜጋ እዩ እቲ ቻሌንጅ ናይዚ እንታይ ኣሎ ምናልባት ኣብቲ ምፍራድ ዝበሃል መስርሕ ንኩሉ ዝበደለ ንኩሉ ኣብ ገበናት ዝተሳተፈ ብከምዚ መልክዕ ክትሰርሖ ክፀግም ይኽእል እዩ ግን ዶክተር ሓንሳብ ጠጠው ክብለካ ኣብዚኣ ንዕረፍቲ ጠጠው ክንብል ኢና መደብ ዘተ ኣብ ሲኒት ሚድያ ቲቪ መደብ ዘተ
ኣብ ሲኒት ሚድያ ቲቪ